ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ سارے دوست ہک دفعہ آ ونڄو، گپ شپ لینے ہیں۔ میں پہلے ہک بندہ ہے، میݙے خاطر قابل احترام ہے، انہیں دے انتظار اچ ہم، او لائیو آوݨا ہانے، لیکن او نہیں ہے۔ چلو میں کہ گپ شپ لا گھنوں دوست نال۔ ݙیسو حال، سارے دوست ٹھیک ہو، خیریت نال ہو؟ ہک ہک کر تے آ ونڄو دوست، گپ شپ لینے انشاءاللہ۔ اڄ لائیو پسند ہوسی، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ویلکم ہو ڳیا، ویلکم سارے دوست۔ کمنٹ کریسو، کمنٹ۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پن سلام۔ وعلیکم السلام بھیا لوفر منڈا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ یار شہزادی بالکل لائیو آئی کائنی۔ چلو میں کہ میں آپ آ وینداں، کیونکہ میں آپ ایویں ایزی ٻیٹھم۔ ویسے تو میں ایڈیٹنگ کراں ٻیٹھم ایندے تے، لیکن میں کہ چلو ایڈیٹنگ بعد وچ تھی ویسی، پہلے لائیو آ ویندے ہیں، گپ شپ لا گھندے ہیں، ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ کمنٹ کریسو ٻیٹھے سارے دوست۔ لوفر منڈا صاحب کیا حال ہے؟ نواں تازہ ݙیسو حال۔ ملک اعجاز جامپری صاحب ٹھیک ہن؟ سلام سارا ݙیوائے چا ملک اعجاز جامپری صاحب کوں۔ اللہ دے بعد دعا زہرا پتہ کتھاں گم ہے۔ شاید کوئی مصروفیت تھی ڳئی ہے، کوئی مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ یکے دوست آ ونڄو، آ ونڄو، گپ شپ لینے ہیں۔ کمنٹ کرو، کمنٹ، کمنٹس، کمنٹس۔ ٹھیک، آپ سݨاؤ، اعجاز بھی ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ہیں بھیا، دعائیں ہیں تہاݙیاں۔ لوفر منڈا آفیشل صاحب۔ اچھا، اعجاز بھائی فٹ ہیں، چلو ماشاءاللہ۔ اعجاز نال ٻیٹھے یا گھر ہے اپݨے؟ ایسے سوال۔ اعجاز اپݨے گھر پر ہے آج۔ اچھا، اچھا، اعجاز اپݨے گھر ہے آج۔ صحیح ہے، صحیح ہے۔ چلو، ماشاءاللہ۔ اعجاز کیندے موبائل تے کل لائیو ݙیہدا ٻیٹھا؟ وݙے بھائی دا، وݙے بھائی دا موبائل چا آیا کیویں؟ ویلکم ہو ڳیا، ویلکم سارے دوستاں دا۔ کمنٹ کریسو، کمنٹ۔ اپنے بھائی کا موبائل پر، اچھا، اچھا، بھائی دا موبائل چا آیا، صحیح ہے، صحیح ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیو حال، اڄ شوٹنگ کینویں کیتا لوفر منڈا صاحب؟ ولاگ کب اپلوڈ کرو گے؟ کل بھیا، انشاءاللہ کل کوں اپلوڈ کریسوں۔ ٹھیک ہے نا، کل کوں انشاءاللہ اپلوڈ کریسوں ولاگ۔ محمد شہزاد غفار بھائی، کیا حال ہے؟ آصف، الحمدللہ بالکل ٹھیک، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ آصف کیڑھا آصف؟ کیڑھے آصف ہیوے تساں، ݙسیسو ول۔ لوفر منڈا آفیشل آہدا پئے شوٹنگ نہیں کی آج۔ اچھا، اڄ کینویں کیتا شوٹنگ؟ صحیح ہے، صحیح ہے۔ کتویں کتویں شوٹنگ ہوندی ہے، مطلب کیڑھی ݙینہوار؟ جمعے جمعے، ہفتے دے ہفتے یا اتوار دے اتوار شوٹنگ ہوندی ہے تہاݙی؟ اے ݙسیسو۔ آصف تے برود ہن، ٻہوں سارے ہن۔ محمد شہزاد خان، ݙسیسو کیڑھے آصف ہیوے تساں؟ شہزاد دے ناں دی چلو I D بݨی دی ہے۔ لوفر منڈا آہدا پئے جمعے کبھی اور سیٹرڈے۔ اچھا، اچھا۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ بھیا۔ کمال محبتاں تہاݙیاں۔ چلو ہمت، ہمت، محنت کیتی ہے، اللہ پاک رنگ لیسی۔ ہفتے میں ایک بار، اچھا، اچھا، ہفتے دے وچ ہک دفعہ شوٹنگ کریندو۔ شوٹنگ اتھیں آئی لو جامپور یا کوئی ٻی جا تے؟ اکثر ویڈیوز تے اتھیں ہن، آئی لو جامپور ہے نا۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ۔ اڄ ٹائم ٹیبل کائنی نا لائیو دا، انج ویلے لائیو میݙی اینڈ تھی ویندی رہندی ہے۔ پاکستان والے کے سم ڳئن۔ ٹھیک ہے نا۔ اساں جیندی وجہ کنے لائیو نہیں سے آئے، او لائیو نہیں آئے۔ دعا زہرا لائیو آوݨا سی لیکن نہیں آئی۔ چلو کوئی مسئلہ کائنی، شاید کوئی مجبوری ہوسی، کوئی مسئلہ ہی کائنی۔ اچھا، لوفر منڈا صاحب آہدے پئن، آئی لو جامپور پر کبھی پارک۔ اچھا، اچھا، پارک وی کریندو۔ اے جیڑھی بائی پاس والی پارک ہے، اتھیں شوٹنگ کریندو نا، ایویں نا؟ یا آئی لو جامپور، صحیح، صحیح، انہیں ݙو جئیں تے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی جی بھیا، بالکل بالکل، ساݙا ٹائم کائنی، ساݙا کل کوں ہا ٹائم، لیکن دعا زہرا لائیو آئی کائنی، ٹھیک ہے نا، ایں وجہ کنے ول تساں وی کائنی آئے، ول ایں وجہ کنے چلو میں کہ میں آ ونڄاں، چلو تھوڑا بہت، چلو دوستیں نال گپ شپ لڳ ویسی۔ ادا آواز نہیں آ، آواز ہݨ آندی پئی ہے یار، آواز آندی پئی ہے، میکوں ݙسیسو۔ میں آپ خود وی آہستہ آہستہ الویندا ٻیٹھا ہم۔ ہݨ آواز آندی پئی ہے؟ لوفر منڈا صاحب آہدے پئن، جی جی۔ اچھا، صحیح ہے، گڈ ہو ڳیا۔ کمال محبتاں، میری دنیا آہدا پئے آواز نہیں ہے۔ ہݨ آواز آندی پئی ہے، میری دنیا؟ لائیو کوں لائک کر ݙے جلدی جلدی، جلدی جلدی۔ اومان کنے ݙیندا ٻیٹھیں، تیرے کمال محبتاں ہن۔ ہݨ آواز آندی پئی ہے یار۔ ماما توں اے پرینک کریندا پئیں۔ آواز نہیں ہے۔ انہیں ݙینہہ والا بدلہ چیندا پئیں، حاجی عمر گازر۔ تساں ݙساؤ یار، لوفر منڈا صاحب، آواز صحیح آندی پئی ہے؟ کاکا پرلا سمجھدا ٻیٹھے اونکوں، او ریپلائی ݙیندا ٻیٹھے، توں آکھ آواز نہیں ہے۔ لوفر منڈا صاحب ݙسیسو آواز صحیح ہے؟ کیا بول رہے ہو؟ آواز نہیں ہے۔ آواز آ رہی ہے۔ پرلا آہدا پئے، لوفر منڈا صاحب آہدا پئے۔ کمال محبتاں بھیا۔ ہک ݙیہاڑے کیتے سے ایندے نال پرینک، میری دنیا والے نال۔ ہݨ او پتہ بدلہ چیندا ودے، پتہ کیا۔ ایندے کال مریندے ہاسے۔ بھلا اے جو کرے، ہیلو، کیا حال ہے؟ اساں ہیلو۔ وت اے ہیلو کرے، وت اساں، وے یار، آواز کائنی آندی پئی۔ او بدلہ چیندا ودے۔ اچھا، توں تلو کمنٹ لکھی پئے، میری آواز بند تھی۔ واہ جو کھٹیو سے، تیݙی آواز بند ہے، میکوں آہدا ٻیٹھے آواز کائنی۔ حاجی مرگا سر، کیویں حال ہے؟ اڄ لڳدے جوس کائنی وکیا ہے۔ ویلکم ہو گیا میری دنیا، حاجی مرگا سر صاحب۔ باقی جیڑھے دوست ٻیٹھن، ویلکم ہو گیا۔ لائیو کوں لائک کر ݙیسو، لائک، لائک تے مائک کر ݙیسو۔ مچھاں سوہݨیاں لڳدن ویسے، آپت دی ڳالھ ہے، لیکن میں رکھیندا نمی۔ یار، جیڑھے نئیں کنے ڳیا، صحیح ڳالھ ہے، میں تاں خط اتھاں رکھو، او تلو تے کر ویندن۔ واہ جو کھٹیو سے۔ ہݨ ولا سپیشل میں اپݨا نائی دبئی چوں منگوا گھدے۔ کلہوکا او کہتے ہیں کارگو تے پاکستان پہنچ ڳئے۔ اڄ او رابطہ کیتی پیا، بھئی میں ول آیاں۔ اچھا، میں کہ انشاءاللہ ہݨ ہوندے نے حاضر تھیسوں۔ اتھیں کنے خط جتنا اچا ہووے، او سوہݨا لڳدے ڈھیر سارا۔ اے ہکے نائی کنے بندہ بݨواوے وال ݙاڑھی تے ولا کجھ ٹھیک رہ ویندے۔ ٻئے ٻئے کنے ویسو، انہاں کوں پتہ کائنی ہوندا۔ وال کوئی کیویں بݨدے، کوئی کیویں۔ میں تہاکوں ایویں آکھساں، جیڑھے نائی کنے وال شال بݨواؤ، او لوفر منڈا صاحب یا حاجی مرگا سر صاحب، ہکے کنے بݨواؤ۔ اے ٻئے برباد کریندن۔ یار، کمنٹ کریسو، کمنٹ، کمنٹ، کمنٹ کریسو۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے، کمنٹ کیتی آسو، کمنٹ نہ رکن یار۔ اڄ دراز صاحب توں اے گھدے یار کپڑا۔ اے دراز لکھیا ہے، دراز۔ دراز۔ ہݨ دراز ݙسدا پئے؟ ہاں۔ جݙو کراؤں ہے پٹھا ݙسدے۔ ہݨ اے پٹھا ہے۔ ݙیہدے وے اے۔ ہݨ وی پٹھا یار، اے سدھا نہیں تھیندا۔ جی جی، میں ایک ہی نائی سے بنوا رہا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چنڳا کریندے وے، ہکے نائی کنے بݨویندے وے۔ جکھڑ چوک سے، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح ہے۔ ہاں، ہک ہور نائی کوں پتہ ہوندے پیا کیویں سیٹنگ کرݨی ہے، کیا کرݨی ہے۔ یار، واٹس ایپ تے کالاں ماری پئن، جیندے وچ لائیو رک ڳئی۔ ویلکم ہو ڳیا۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ کمنٹ کریسو ٻیٹھے یار سارے دوست۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ ٻیا لوفر منڈا صاحب، کݙے گم تھی ڳیو؟ حاجی عمر گازر کݙے گم تھی ڳئے یار؟ کمنٹ کریسو، کمنٹ، کمنٹ۔ متھن کہاں ڳیا؟ متھن یار اڄ آیا کائنی۔ متھن اڄ آیا کائنی۔ اے دراز والے، اے ساوا کپڑا منگوایا۔ ساوا کپڑا، حالی ایندی سیٹنگ کرݨی ہے۔ ساوا کپڑا او جیڑھا پہلے والا کھڑا ہا، اے کپڑا، اے ناکام ہے، ٹھیک ہے نا؟ ہاں، اے ناکام ہے، ایں وجہ کنے اساں ٻیا منگوائے سے دراز والے کنے، ٹھیک ہے نا؟ ساتھ ہوں اچھا اچھا ݙیہدے ٻیٹھے وے۔ لوفر منڈا صاحب، محبتاں تہاݙیاں، کمال محبتاں، تہاݙی خیر ہووے۔ ہݨ پنج بندے ٻیٹھے ہن، ہݨ ولا گھٹ ڳئن، کیویں حال ہے؟ اصل اچ ٹائم ٹیبل میرا اڄ تے ایویں کوڑ تے آ ڳیوں اساں وی، باقی لائیو تے اساں ہک ݙینہہ چھوڑ تے اندے رہندوں، ݙوجھے ݙینہہ اندے رہندوں۔ بور تھیندا پیا میں، وجہ کنے چلو میں کہ لائیو تے آ ونڄے، ٹھیک ہے نا؟ شکر تے الحمدللہ۔ کمنٹ کریسو، کمنٹ۔ چار دوست ݙیہدے ٻیٹھن، کݙے ڳئن پتہ ٻئے۔ کمنٹ کریسو، کمنٹ۔ Welcome, welcome ہو ڳیا۔ Welcome ہو ڳیا، welcome. تلے پول آئے کھڑے، پول۔ ووٹ تساں ودے کیں کوں ݙیسو؟ عمران خان کوں یا نواز شریف کوں؟ ہک ووٹ آ ڳیا سئیں عمران خان دا۔ نواز شریف دا۔ اے کیا ہے؟ ݙوہیں تے ٹک کیتی ٻیٹھے، کیویں حال ہے؟ ہکو بندہ۔ اٹھ بندے ݙیہدے ٻیٹھن، کمال محبت، welcome ہو ڳیا سارے دوستاں دا۔ تے ݙسو یار، ووٹ کیں کوں ݙیندے پیو؟ الیکشن تے آ ڳئن۔ تگڑے تھیوو، تگڑے۔ ایک شعر سݨاؤ۔ ہک شعر سݨاواں۔ اچھا یار، شعر سݨا ݙینداں تابعدار۔ کیویں پتھر پاݨی نئیں تھیندے، تیکوں کئیں آکھیے روہ ݙلدے نئیں۔ کیویں پتھر پاݨی نئیں تھیندے، تیکوں کئیں آکھیے روہ ݙلدے نئیں۔ جیرھے رلدے ہن او رلدے ہن، جیرھے رلدے نئیں او رلدے نئیں۔ جیرھے جلدے ہن او جلدے ہن، جیرھے ٹھردے ہن او جلدے نئیں۔ جیرھے ولدن ساغر ویندے نئیں، جیرھے ویندے ہن او ولدے نئیں۔ جیرھے ولدن ساغر ویندے نئیں، جیرھے ویندے ہن او ولدے نئیں۔ میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا تن من دھن سکھ عیش امان، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا وعدہ قول نہ کوڑ تھیوے، بس چرک سویلے ونڄݨے۔ میݙا غفار ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میل اے ونڄݨے۔ میݙا اپݨا ݙوہڑا لکھیا ہوا ہا۔ اچھا، ٻیا میݙا اپݨا لکھیا ہوا ݙوہڑا ہے۔ میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ وعلیکم السلام حسنین ایف ایف۔ وعلیکم السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ کمال محبتاں۔ اچھا سئیں، ٻیا ہک ݙوہڑا توجہ کریسو، میݙا اپݨا لکھیا ہوا ہے۔ او ہے جو میں ونڄݨے ہݨ نہ روک میکوں، میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ سارے دوست توجہ کریسو یار۔ میݙی منزل دور اے دریہہ تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ رل ویساں مہݨے خواب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ اے رات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے، نہ لبھسی جھوک سفر کرݨے۔ کمال محبتاں، بہت شکریہ۔ اچھا سئیں، حسنین ایف ایف آہدے پئین، سندھی ہوں میں۔ آپ؟ بھائی جان، میں سرائیکی ہوں، سرائیکی ہوں۔ آپ سندھی ہو، ماشاءاللہ۔ ہم آپ کی لینگویج سندھی سے بہت پیار کرتے ہیں، ٹھیک ہے نا؟ ہاں جی۔ ویسے تو پختون بھی، بلوچی بھی اور ساری زبانیں بہت اچھی ہیں، سب کو پسند کرتے ہیں، لیکن میں سندھی میں بہت دلچسپی رکھتا ہوں، ٹھیک ہے نا؟ میرا دل کرتا ہے کہ سندھی سیکھوں، ٹھیک ہے نا؟ بہت جلد انشاءاللہ سندھ کا چکر بھی لگاؤں گا۔ ادھر دوست بیٹھے ہیں، دوستوں کا گھر ہے، تو وہ بہت ایک سال سے دعوت کر رہے ہیں، بار بار کہہ رہے ہیں، چلو میں نے کہا اس بار چلتے ہیں انشاءاللہ۔ شاید 15-20 دنوں تک میں آ جاؤں گا سندھ، صوبہ سندھ۔ اچھا جی، حسنین ایف ایف کہتے ہیں، کہاں سے ہو آپ؟ میں بھائی جان صوبہ پنجاب کے ضلع ڈیرہ غازی خان سے ہوں۔ ملتان کے ساتھ ڈی جی خان، ڈیرہ غازی خان سنا ہے کبھی آپ نے؟ میں ڈیرہ غازی خان سے ہوں، ڈی جی خان سے ہوں، اوکے نا؟ آپ سندھ کون سے شہر میں رہتے ہیں بھائی جان؟ عمران چوہان فوڈ کہتے ہیں، nice, good bro. I am Imran Chauhan food channel YouTube. ماشاءاللہ، ماشاءاللہ، گڈ ہو ڳیا۔ عمران چوہان فوڈ، welcome ہو گیا۔ دل کی گہرائیوں سے ہم آپ کا خوش آمدید کرتے ہیں، welcome کرتے ہیں میرے پیارے بھائی جان۔ بہت بہت شکریہ، آپ ہماری لائیو پر پہلی بار تشریف لائے، آپ کی محبتوں کا بہت بہت شکریہ، welcome ہو گیا۔ اچھا جی، منبع القرآن کہتے ہیں، میں آپ کو ووٹ دوں گا۔ ہائے، آپ کی محبت کا بہت بہت شکریہ۔ انشاءاللہ میں بھی جلد ووٹوں پہ اٹھوں گا انشاءاللہ۔ ٹھیک ہے نا، یہ جو چھوٹے ہوتے ہیں نا ضمنی الیکشن، اس میں کونسلر کی سیٹ پر اٹھوں گا انشاءاللہ، بس آپ کی دعاؤں سے۔ مجھے کوئی شوق نہیں ہے، لیکن میرے وسیب والے کہتے ہیں کہ آپ الیکشن میں سٹینڈ کریں، اٹھیں، کھڑے ہوں، ہم آپ کے ساتھ ہیں۔ تو اپنے علاقے والوں کی فرمائش پر میں انشاءاللہ بہت جلد الیکشن لڑوں گا۔ کامیابی دینے والا اللہ پاک ہے، یقین ہے ہمیں اللہ پاک سرخرو کریں گے۔ اچھا جی، میرے حسنین بھائی آہدے پئن، میرے فادر آرمی ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ بھائی جان، اللہ پاک آپ کے فادر صاحب کو، آپ کے والد صاحب کو تا دیر سلامت رکھے، صحت والی لمبی زندگی عطا فرمائے، آمین۔ حسنین ایف ایف کہتے ہیں، یس، میں لاہور میں ہوں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، آپ لاہور میں رہتے ہیں اس وقت، ماشاءاللہ، گڈ ہو گیا۔ واؤ، ہاں، اچھا، حسنین ایف ایف کہتے ہیں، ووٹ، واؤ، جب ہے ووٹ۔ بھائی جان، جب ہوں گے ووٹ تو انشاءاللہ سٹینڈ لیں گے انشاءاللہ، ووٹوں پہ کھڑے ہوں گے انشاءاللہ۔ بس آپ کی دعائیں ہمارے ساتھ ہوں بس۔ باقی پتہ نہیں ہے الیکشن ہونے دیتے ہیں یا نہیں۔ لوفر منڈا صاحب ساݙے نال ٻیٹھن، ٻہوں ٻہوں شکریہ۔ لوفر منڈا صاحب، ٻہوں ٻہوں شکریہ، کمال محبتاں ہن۔ تساں منڈھ لا کے نے ساݙے نال مطلب ٻیٹھے وے لائیو تے۔ اچھے اچھے کمنٹ کریندے ٻیٹھے وے، بے حد شکریہ لوفر منڈا صاحب۔ اچھا جی، وہ کدھر چلے گئے عمران چوہان فوڈ صاحب؟ فوڈ والے بھائی جان کہاں گئے؟ 8 منٹ ہو گئے۔ پول کا رزلٹ آیا، عمران خان کا 67 فیصد اور اس کے بعد 33 فیصد آیا نواز شریف کا۔ اوکے ہو گیا، یعنی کہ عمران خان سے بہت محبت ہے لوگوں کو، ہے نا؟ ظاہری طور پر تو نہیں شو کر سکتے کیونکہ پولیس والے اٹھا لیتے ہیں۔ اچھا جی، کمنٹ کرو بھائی جان، کمنٹس کریسو تے ول پچھے چس ہوسی۔ اے کون ہے یار، کہیں ویلے او ٻئے کوں ووٹ ݙیندے، کہیں ویلے او ٻئے کوں۔ کوئی مسئلہ کائنی، گڈ ہو گیا۔ آ ڳئی ہے عید ملݨ آویں، تیݙی بھال بھلیندا رہ ویساں۔ لوفر منڈا صاحب توجہ کریسو۔ آ ڳئی ہے عید ملݨ آویں، تیݙی بھال بھلیندا رہ ویساں۔ لا دیداں تیݙے رستے دو، تیݙی تانگھ تنگھیندا رہ ویساں۔ کر گھر دے ساݨ صفا اپݨے، گھر خوب سجیندا رہ ویساں۔ جݙاں لنگھ ہوسیں غفار کنوں، تیݙے پیر گھٹیندا رہ ویساں۔ جݙاں لنگھ ہوسیں غفار کنوں، تیݙے پیر گھٹیندا رہ ویساں۔ فخر زمان اسرائیل، اسرائیل سے ہیں آپ؟ اسرائیل پہ لعنت بے شمار، فلسطین، فلسطین زندہ باد۔ لوفر منڈا آفیشل، یار اوکے، اللہ حافظ، میرے موبائل کی بیٹری نہیں ہے۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اوکے بھائی جان، اللہ حافظ۔ لوفر منڈا آفیشل صاحب، okay, thank you so much. بہت بہت شکریہ اپنا قیمتی ٹائم دینے کا۔ آپ ہمارے پیارے بھائی ہو، بہت بہت شکریہ، دل کی گہرائیوں سے بہت شکریہ۔ کوئی مسئلہ نہیں، آپ بیٹری بھرو، اس کے بعد انشاءاللہ کل گپ شپ لگائیں گے۔ قیمتی وقت دینے کا بہت بہت شکریہ۔ میرے پیارے بھائی جان کہتے ہیں پردیس دے رنگ چینل دا ناں ہے، تے او آہدن صدقے تھیواں سئیں۔ کمال محبتاں، بہت شکریہ میرے پیارے بھائی جان نعمان نظامانی صاحب۔ اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرماوے نعمان نیازی صاحب۔ تساں ایویں آکھو اڄ کل ساݙے خاطر وزیر اعظم کنے گھٹ کائنی وے، کیونکہ اڄ کل تساں شادی کیتی کھڑو تے شادی آلیاں دی اساں ٻہوں قدر کریندے ہیں، ٹھیک ہے نا؟ اچھا جی، منبہ القرآن کہتے ہیں، آپ نے میرا دل جیت لیا، فلسطین زندہ باد۔ بہت بہت شکریہ، جزاک اللہ۔ ہم فلسطین سے بے پناہ محبت کرتے ہیں، لیکن بات یہ ہے کہ ہم مجبور ہیں۔ اگر ہم عام عوام کا اگر حکومت ساتھ دے دے تو آپ کو پتہ ہے کہ کئی ہزار کیا لاکھوں میں پاکستان سے عام عوام جائے گی فلسطین، فلسطینیوں کی مدد کے لیے، ٹھیک ہے نا؟ I love Palestine. ہم فلسطین کے ساتھ کھڑے تھے، کھڑے ہیں اور کھڑے رہیں گے انشاءاللہ۔ ظفر منڈا صاحب آہدن، اوکے، آپ کے میسج کا انتظار تھا۔ بہت بہت شکریہ بھیا، کمال محبتاں، بہت بہت شکریہ۔ Thank you so much for your precious time. بالکل، اور میں بھی انشاءاللہ ضرور جاؤں گا۔ جی جی بھیا، بالکل بالکل، ضرور ونڄو، ساݙی وی خواہش ہے، ساکوں وی اگر ساتھ ݙتا حکومت ول ضرور ونڄوں ہا۔ لیکن ڳالھ اے ہے، ہݨ تساں وچوں ݙٹھا ہوسو یار، کوئی میں نا انڈیا دے وچ ہے شاید، فلسطین دا جھنڈا میں نا چا کے او گراؤنڈ دے وچ او جیڑھے آئی پی ایل چلدا پیا، اونکوں ڈھک ݙتے نے۔ او صرف شرٹ پاتی ودا ہا، لکھیا ودا فری فلسطین، یعنی کہ فلسطین کوں آزاد کرو، اونکوں ڈھک ݙتے نے۔ یار کیا یار اتھاں نے۔ بس ٻیا کیا بس۔ فلسطین دا ساتھ ݙیوݨا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ حکومت نہیں ݙیندی، نہ ݙیکھے۔ اللہ پاک تاں ݙیہدا کھڑے، اجر ݙیوݨ والا اللہ پاک ہے۔ اگر اساں اݙے نسے ونڄ سڳدے فلسطین، تاں ہک عوام کوں جذبہ تے ݙے سڳدوں، عوام کوں اے تے ݙسا سڳدوں۔ اگر ساݙے کنے سوشل میڈیا the power ہے، طاقت ہے، تاں اے تے عوام کوں ݙس سڳدوں بھئی فلسطین دے وچ اتنی ظلم تھیندا پئے، لیکن ہر ملک خاموش ہے۔ ظلم تھیندا پئے، بے حد ظلم تھیندا پئے فلسطینی تے، بے پناہ مذمت کریندے ہیں۔ ٻیا اساں تہاکوں پتہ ہے کجھ نہیں کر سڳدے، عام عوام کجھ نہیں کر سڳدے۔ فوج چاہے تے ول جو چاہے فوج کر سڳدی ہے۔ ساݙی فوج الحمدللہ سپر پاور ہے۔ ٻہوں پیار کریندوں اپݨی فوج نال تے گڈ ہو ڳیا۔ کمنٹ کریسو، کمنٹ۔ سب دوست کمنٹ کریں یار، میں آپ کے سوالوں کا جواب دوں گا انشاءاللہ۔ باقی جو دوست نیو سبسکرائبر ہیں، جو دوست نئے آئے ہیں ہماری لائیو پر، بہت بہت شکریہ۔ آپ بھی ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کر لیں۔ انشاءاللہ آپ کو ہمارے چینل پر بہت خوبصورت ویڈیوز ملیں گی، سبق آمیز ڈراماز ملیں گے انشاءاللہ۔ واؤ، گڈ ہو گیا۔ 12 ووٹ ہو گئے بھائی جان ٹوٹل 15 منٹ میں۔ تو عمران خان کے بھی چھ ہو گئے اور نواز شریف صاحب کے بھی چھ ہو گئے۔ چلو، گڈ ہو گیا۔ کیا بات ہے بھائی۔ کمنٹ کریں، کمنٹ، کمنٹ۔ کوئی بھی سوال پوچھیں آپ، انشاءاللہ میں جواب دوں گا۔ آپ سوال تو پوچھیں نا، آپ کمنٹ تو کریں نا۔ حنیف حنیف کہتے ہیں، عمران خان ود 4 سال میں رلا دیا ہے یار۔ عمران خان دے نال ہی تساں کیویں حال ہے؟ آہدے پئن عمران خان ود 4 سال میں رلا دیا ہے۔ کیویں کیویں رلا ݙتس تہاکوں عمران خان؟ مہنگائی دی وجہ کنے یا کیویں؟ اتے میں نا شاید 3.5 سال ٻہہ ڳیا ہاں۔ 3.5 سال حکومت کیتا نے تقریباً عمران خان۔ اونکوں ولا لہا ݙتا ڳیا ہا زبردستی۔ اتوار وی عدالت کھلی ہئی۔ باقی مہنگائی عمران خان دے دور کنے زیادہ ہݨ تھئی ہے، مسلم لیگ نون دے دور دے وچ۔ اے تہاکوں وی پتہ ہوسی پیا۔ حنیف خان، حنیف صاحب سلامت رہیں۔ آپ کو پتہ ہے آج کل بھی ان کی حکومت ہے۔ یہ جو کاکڑ صاحب ہے نا، یہ بھی ان کی پارٹی کے ہیں، نواز شریف صاحب کی۔ تو آپ دیکھیں نا کتنی مہنگائی ہے یار، مہنگائی کی وجہ سے رلا دیا ہے۔ ہاں بالکل، آپ کی بات صحیح ہے۔ عمران خان کے دور میں بھی مہنگائی تھی، لیکن آج کل بہت ہے، بہت، بہت۔ شہباز شریف نے کتنی مہنگائی کی، آپ کو پتہ ہے نا؟ آپ کو تو پتہ ہے۔ بات حق اور سچ کرنے والی کرنی چاہیے، ٹھیک ہے نا؟ حق اور سچ کا ساتھ دینا چاہیے۔ ان کے دور میں بھی مہنگائی تھی، مگر اب بہت، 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 بہت زیادہ ہے۔ ویلکم ہو گیا، ویلکم تمام دوستوں کا۔ بھائی جان، تمہارا ووٹ کس کا، عمران خان کا یا شریف کا؟ بھیا جان، میں آپ کو بات بتا دوں کہ میرے جو بڑے بھائی ہیں وہ عمران خان کے سپورٹرز ہیں، اور اس کے بعد میں ٹی ایل پی اور جماعت اسلامی کو بہت محبت کرتا ہوں، ٹھیک ہے نا؟ جماعت اسلامی بھی بہت، بہت اچھی جماعت ہے۔ اس کے بعد ٹی ایل پی بھی بہت اچھی ہے، لیکن پتہ نہیں، دیکھیں گے، جب ووٹ آئیں گے تو دیکھیں گے۔ بھائی جان، شروعات عمران خان نے کیا۔ حنیف بھائی، میں آپ کو بات بتا دوں کہ پہلے عوام کو پتہ نہیں تھا، یہ جو I am F سے قرضے لیا کرتے تھے نا، یہ شہباز شریف یا نواز شریف، ان کو پتہ نہیں تھا عوام کو کہ یہ قرضہ جو لیتے ہیں، کوئی ترقی، کوئی ڈیم کے لیے کتنی پیسہ اکٹھا کیا تھا، وہ بھی ختم ہو گیا۔ اس کے بعد عوام کو پتہ نہیں تھا، بس ٹیکس دیتے تھے، دیتے تھے۔ اب عمران خان نے عوام کو جگایا ہے، ان کو بتایا کہ لوٹ رہے ہیں ہمارے ملک کو، کتنا قرضہ ہے ہمارے پاکستان پر۔ جو بھی اپنا حکمران آتا ہے، اپنا پیٹ بھر کے چلا جاتا ہے۔ آپ کو تو پتہ ہے۔ بس اللہ پاک اچھا حکمران دے پاکستان کو، جس طرح پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، خوبصورت نام ہے اسلامی جمہوریہ پاکستان۔ اسی طرح بہت اچھا ایماندار حکمران اگر مل جائے تو کیا ہی بات ہوگی۔ کمنٹ کرو بھائی جان۔ 14 ووٹس ہو گئے، 14۔ عمران خان ابھی آگے جا رہے ہیں۔ 30 منٹ کے بعد یہ پول ختم کر دیں گے، اینڈ کر دیں گے۔ ابھی 21 منٹ ہو گئے۔ عمران خان ابھی آگے جا رہے ہیں۔ میرے سبسکرائبر میں سے عمران خان کو شاید زیادہ محبت کرتے ہیں۔ حنیف خان صاحب، آپ کس کو سپورٹ کرتے ہیں، عمران خان صاحب کو یا نواز شریف صاحب کو؟ بتانا۔ یہ کیا ڈیلیٹ کر دیا حنیف خان صاحب؟ میں نے پڑھا بھی نہیں تھا کمنٹ۔ پورا میسج لکھسو نا حنیف خان صاحب۔ Welcome, welcome, welcome back. 16 ووٹ مکمل ٹوٹل تھی ڳئن، جیندے وچوں 44% نواز شریف دا رزلٹ ہے اور 56% عمران خان صاحب دا۔ مبشر ثاقب کہتے ہیں، اوجاز۔ ویلکم بھائی جان، مبشر ثاقب صاحب، ویلکم ہو گیا۔ دل کی گہرائیوں سے ہم آپ کا بہت بہت ویلکم کرتے ہیں، خوش آمدید کرتے ہیں اپنے چینل پر۔ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں مبشر ثاقب صاحب؟ آپ کہاں سے ہیں بھائی جان؟ کہاں سے آپ ہماری لائیو دیکھ رہے ہیں؟ آواز صحیح آ رہی ہے؟ آواز صحیح آ رہی ہے؟ حنیف خان صاحب، آپ یہ بات بتا دیں کہ آواز صحیح آ رہی ہے بھائی جان؟ آپ کے دل سے، ہائے، بہت بہت شکریہ بھائی جان۔ میرے دل میں تمام، تمام جو بھی ہیں، سب کی جگہ دل میں ہے، میرے جتنے بھی ویورز ہیں، ٹھیک ہے نا؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ مبشر ثاقب صاحب کہتے ہیں، اوہ، جیو شالا، جیو شالا، مبشر ثاقب صاحب، اللہ تعالیٰ آپ کو صحت والی لمبی زندگی عطا فرمائے، آمین۔ حنیف بھائی کدھر چلے گئے بھائی جان؟ کہاں گم ہو گئے آپ؟ کمنٹ لکھ رہے تھے، کیوں ڈیلیٹ کر دیا؟ 61% عمران خان کا ووٹ، 39% نواز شریف کا ووٹ۔ حنیف خان کہتے ہیں، حنیف صاحب نواز شریف کو سپورٹ کرتے ہیں۔ اچھا، اچھا، گڈ ہو گیا حنیف صاحب۔ بات ساری محبت کی ہوتی ہے نا۔ آپ عمران خان کے علاوہ بلکہ نواز شریف سے بہت محبت کرتے ہیں، آپ کا لیڈر وہی ہے، تو ساری بات محبت کی ہوتی ہے۔ دل کسی پر بھی آ سکتا ہے۔ صحیح ہے۔ مبشر ثاقب صاحب کہتے ہیں، اور تو کوئی ہے نہیں، اکیلے ہی بیٹھے ہوئے ہو اور کوئی دیکھ بھی نہیں رہا۔ بھائی جان، اکیلا نہیں ہے۔ آج اصل میں میں نے لائیو نہیں آنا تھا، میرا ایک دوست ہے، اس نے لائیو آنا تھا، ٹھیک ہے نا، 8:30 بجے سے میں نے ان کی لائیو پہ ٹائم دینا تھا، ٹھیک ہے نا۔ شاید ان کی طبیعت خراب تھی، وہ لائیو نہیں آ رہے، وہ لائیو نہیں آ سکے۔ اس کے بعد میں ادھر ویڈیو ایڈٹ کر رہا تھا اس موبائل پہ، آئی فون پر، تو میں نے سوچا چلو آج لائیو آ جاتے ہیں، دوستوں کے ساتھ گپ شپ لگا لیتے ہیں، بور بھی نہیں ہوں گے، گپ شپ بھی لگا لیں گے، ٹینشن فری پیکج، ٹھیک ہے نا بھیا؟ کوئی نہیں ہے، نو ٹینشن۔ بس میں 50 پہ اینڈ کر دوں گا نا، 50، بس 4-5 منٹ رہتے ہیں، اس کے بعد میں لائیو اینڈ کر دوں گا نا۔ کوئی بھی نہ ہو میری لائیو پر، نو ٹینشن۔ میں نے بس ادھر اپنا ٹائم مکمل کرنا ہے، 50 منٹ یا 55 منٹ۔ اوکے ہو ڳیا نا۔ 18 ووٹ دیکھو لگے ہوئے ہیں، آپ کو اندازہ ہونا چاہیے کہ یہ ووٹ جو دے کے گئے ہیں، یہ ادھر بیٹھے ہوں گے، تھوڑی بہت لائیو سنے ہوں گے، بات چیت کی ہوگی انہوں نے۔ اچھا جی، حنیف کہتے ہیں، بھائی جان، میری عمر اب 35 سال ہے، ابھی جتنی پریشان نہیں ہوئے مہنگائی کی وجہ سے، جتنے 3 سالوں میں ہوئے ہیں۔ اچھا اچھا، صحیح ہے، صحیح ہے بھیا۔ ابھی تو بھائی جان بہت زیادہ مہنگائی ہے نا۔ عمران خان کے دور میں مہنگائی تھی، میں مانتا ہوں، بہت زیادہ تھی، مطلب زرداری کے دور سے بھی زیادہ تھی، ٹھیک ہے نا۔ اس کے بعد جب شہباز شریف صاحب اپنا وزیر اعظم بنے تو آپ کو پتہ ہے، انہوں نے تو مہنگائی عروج پر، بلندی پر پہنچا دی۔ اب ایک مزدور بندہ ہے، ٹھیک ہے، اس کی مزدوری ہے صرف 700 روپیہ، سارا دن وہ مزدوری کرتا ہے، ٹھیک ہے نا۔ جب مزدوری ملتی ہے تو 500 یا 600 روپے کلو گھی ہے، ٹھیک ہے نا۔ وہ گھی لے، سبزی لے یا کوئی اور چیزیں، لکڑیاں لے، گیس لے، کیا لے، کیا لے، کیا لے؟ مہنگائی حد سے زیادہ ہے، بہت زیادہ ہے۔ حنیف صاحب، بات یہ ہے۔ آپ کہاں رہتے ہیں حنیف خان صاحب؟ عمران خان کے دور میں یار پاکستانیوں کی بہت عزت تھی، غیر ملکوں میں بہت عزت تھی، یہ چیز آپ مانیں۔ 4-5 منٹ کے بعد میں لائیو اینڈ کر دوں گا، ٹھیک ہے نا؟ 55 منٹ پر میں لائیو اینڈ کر دوں گا۔ ابھی 49 منٹ ہو گئے ہیں، ٹھیک ہے نا؟ 5 منٹ، 6 منٹ بعد لائیو اینڈ کر دوں گا۔ کوئی بھی سوال ہو، پوچھ سکتے ہیں آپ۔ 30 منٹ ہو گئے، عمران خان جیت گیا۔ 61 فیصد عمران خان کے ووٹ آئے اور 39 فیصد نواز شریف صاحب کے۔ ٹھیک ہے نا، ابھی پول کو کرتے ہیں اینڈ بھائی جان۔ 18 ووٹ ٹوٹل۔ حنیف خان صاحب کہتے ہیں، میں بھائی جان کبیر والا میں رہتا ہوں۔ کبیر والا کہاں ہے بھائی جان؟ کون سا ضلع ہے؟ یہ کون سے ضلع میں کبیر والا ہے، بتانا۔ کبیر والا سنا ہوا تو ہے، لیکن یہ پتہ نہیں ہے کون سے ضلع میں ہے، ٹھیک ہے نا۔ Welcome ہو گیا، welcome. تمام دوستوں کا دل کی گہرائیوں سے welcome ہو گیا۔ میں یہ ڈرامہ بھی ایڈٹ کر رہا ہوں، یہ آپ اگر دیکھ سکتے ہیں تو انشاءاللہ کل کو میں اپلوڈ کروں گا، آپ کو بہت پسند آئے گا، بہت بہت۔ حنیف صاحب، آپ میرے چینل کا وزٹ کریں، ٹھیک ہے نا، بہت آپ کو میری ویڈیوز بہت پسند آئیں گی۔ آپ دیکھیں میرے چینل پر، کوئی بھی غلطی ہو تو آپ مجھے بتائیں تاکہ میں اپنی اصلاح کر سکوں، ٹھیک ہے نا۔ تنقید نہیں سمجھوں گا آپ کی، آپ کے کمنٹ کو میں اپنی اصلاح کے لیے۔ آپ لازم کمنٹ کریں اچھا سا، یا کوئی غلطی نظر آئے تو لازم آپ کمنٹ کریں، میں انشاءاللہ اس غلطی کو دوبارہ نہیں کروں گا انشاءاللہ۔ خانیوال، ڈسٹرکٹ خانیوال ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لائیو کے بعد آپ میرے چینل کا وزٹ کریں، حنیف خان صاحب، آپ ویڈیوز دیکھیں، انشاءاللہ پسند آئیں گی۔ کل جو ڈرامہ انشاءاللہ اپلوڈ ہوگا وہ بہت پسند آئے گا آپ کو انشاءاللہ، ٹھیک ہے نا۔ بس 2 منٹ کے بعد انشاءاللہ لائیو اینڈ کرتے ہیں۔ اور آپ کہاں سے ہو؟ میں ڈیرہ غازی خان سے ہوں بھائی جان، ملتان کے ساتھ ڈسٹرکٹ ڈیرہ غازی خان، ڈی جی خان۔ سنا ہے کبھی ڈی جی خان؟ میں وہاں سے ہوں۔ 1.5 منٹ کے بعد لائیو اینڈ کر دوں گا، 55 منٹ پر۔ 1 منٹ کے بعد لائیو اینڈ کر دوں گا۔ کوئی بھی سوال ہے تو پوچھ سکتے ہیں۔ دل کی گہرائیوں سے تمام دوستوں کا بہت بہت شکریہ۔ آپ ہماری لائیو پر اپنا قیمتی ٹائم دیا، بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔ Thank you so much. ٹھیک ہے حنیف بھائی اور تمام دوست جو دیکھ رہے ہیں، سب دوستوں سے اجازت لیتا ہوں۔ انشاءاللہ ملتے ہیں شاید کل والی لائیو میں یا پرسوں۔ انشاءاللہ کل لائیو پہ آؤں گا 8:30 بجے، ٹھیک ہے نا، یا پرسوں آؤں گا۔ ٹائم ٹیبل یہی ہے، 8:30 سے 9:30 تک۔ آج تو ویسے ایک دوست نے آنا تھا، وہ نہیں آ سکا تو میں آ گیا۔ تو ابھی اجازت لیتے ہیں، انشاءاللہ ملتے ہیں ایک نئی لائیو کے ساتھ۔ آپ ہمارے چینل کا وزٹ کریں، انشاءاللہ آپ کو ہمارے چینل کی تمام ویڈیوز بہت پسند آئیں گی۔ تمام دوست ہمارے چینل کا وزٹ کریں۔ ابھی لیتے ہیں اجازت، اللہ حافظ۔ ٹھیک ہے بھائی جان، اوکے حنیف بھائی، اوکے۔ ٹھیک ہے سارے دوست، اللہ حافظ۔ پاکستان پائندہ باد۔